150 کبوتر ہے۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد عامر تے تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل سرائیکی انٹرٹینمنٹ۔ دوستو، اڄ میں ڳیا وداں شادی چوٹی زرین تے پرنا کیتی کھڑے ہیں، اتھیں اساں ڳئے کھڑے ہیں۔ دوست ہن ساݙے کبوتری باز ہن جیڑھے کبوتر اݙریندے کھڑے ہن۔ اڄ تہاکوں ݙکھلیندے ہیں کہ کبوتر کیویں اݙردے ہن تے کیویں شوق پیدا تھیندے کبوتریں دا تے کتنا خرچہ تھیندے کبوتر پالݨ تے، انہیں کوں اݙارݨ تے۔ ٹھیک ہے، دوست کنے پُچھدے ہیں، ساݙے نال رہسو۔ اے تاں چوکھے کبوتر ہن۔ 150 کبوتر ہے۔ کیا کھویندا کھڑیں؟ ہاں دا۔ چینل کوں تاں سبسکرائب کر گھنو۔ ویڈیو چنڳی لڳدی پئی ہووے تاں، نہ لڳدی پئی ہووے تاں سبسکرائب تاں لازمی کر گھنائے۔ لائک نہ کرو، تہاݙی مرضی ہے۔ چوکھا کلو کھوا ویندی ٻاجھری ڈیلی؟ 2.5 کلو۔ کتنے دا ہے پورا کھوکھا؟ اندازہ 150 کبوتر دا۔ ہاں سئیں جاوید خان، اے کیڑھے کیڑھے کبوتر ہن؟ 150 کبوتر دا تقریباً تھی ویندے، کوئی لکھ دا وکدے کھوکھا سمیت کوئی۔ لکھ روپے دا۔ السلام علیکم۔ چوکھے کبوتر ہن استاد۔ ہر تیݙی خیر ہووے۔ او تیݙی اکھ کڈھا۔ سدھا آندا پیا۔ مار تے چھوڑ ہی دے دیا ہے۔ فری ہے، مار کوٹ کائنی۔ آپاں تے کھڑے نا۔ آپاں تے کھڑے نا، مار کوٹ تے کائنی، فری ہے۔ نال والے کیتی کھڑے نا، داول سیاݨا تھی ٻلی، او اشارہ نہ ݙیوں، اپݨے کھوکھے تے آ ونڄن۔ او اے سکھلے نے کھڑے نے، ایویں تے نہیں بلا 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 ݙینے۔ او تاں کارے تے ایہو گوتی نے۔ جیڑھا جالی مارے دی، او ایندا۔ او با اوپر لیا کھڑے وے، مسات تے۔ او اوپر لیا کھڑے۔ کبوتر والے۔